Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Ve afdalus salati ve atamut teslim ala seyyidina Muhammedin ve ala alihi ve sahbihi ecma'in. Allahümme allimna ma yenfa'una ve enfa'na bima allamtana ve zidna ilmen ve iftah aleyna futuhal arifin. ووفقنا توفيق الصالحين واشرح صدورنا ويسر أمورنا ونور قلوبنا بنور العلم والفهم والمعرفة واليقين واجعل ما نقول حجة لنا ولا تجعله حجة علينا برحمتك يا أرحم الراحمين أما بعد nitler hab ders tumbuk araldasan kula nitler fataval qarti khuni avulet ekhasul dersazdasan kitabu tasawuf ekhasul bitsule bak aldeshun nitletsa nuje gurt arab ders hep bitsun ana ovshi kutsal تصوفل حقل وهثل بوجب قرثلجي إسلامية دين الدجانب ونتلر درس كولا جاق قياس هب تصوفل دا جانب طريقة الدروجل چاز جب حالت إزابولب خاسكو نقشو باندياز ختمو صلاة الثول معنى الثول Bitsuleb nitletsa nuje bayan habize. Munal çurev Muhammeditsa reksulev kula sualtun hal yecuzul katm ve salat fi leyletin muayyenev surduyas beulişile katmu ki salat ki habize. Ay jibasle zubihi zaburav zaman çezabun. Cevap kulübü cinsi hadinan. Ve aleykümüsselam nujeda Allah sallam tegiyle azyada tsikun mima arsalta ileyna dutsa nice kebit araldasagi ulufan azar ilal ba'da uluf azar ilazdanak. Eyyuhal akh al-alimul akbar khiriye vatsile وديو الأمجد أدعنو القريب عقرو الغريب ريكدوغيو الساكن جوشرو في ناحية أذربيجان الثورة قلدا محمد خليل قارتي خونيلة هستبيت ألوبو منالشوريو محمد تساقي السلام غصبت أرل دان دي جواب هابون وبعد خدوب أبوناني وصل إلي من طرفك جندي قشونا دورا قلدسان الرسالة المكتوبة قرب كغت التي فيها أسئلة عديدة جندي الشانغو سؤال بوجب مربوطة جيبجي بوخرب في الختم والصلاة ختم الصلاة الثلث أي هل دخور خرب فقرأتها ديت سبت صالنا وفهمت مضمونها هتجاني كوربجو جيجين دبيتش أنا حسب طاقة البشرية الله إنسان سكرة حل خلبون فقولك درعيل أن ترسل إلي دوت صديق بيت إن أبون كيفية الختم والصلاة ختم الصلاة حبول القدس في ليلة معينة لهما هبك يسلق به زبورب سردو يسلطلين أبورب فهل يجوز أن يفعلهما معا كيبقى تصدق به لشين أبورب في ليلة الجمعة رزمر سندو يس أم لا به لري إشلنجي أبورب سؤال لا جواب قلبو منال چوريو محمد إتسا محمد خليل زنجي سؤال أقول ديت سابزين والله تعالى أعلم الله تعالى الختم والصلاة لا ختم كي صلاة كي ليس جيب يبقى هجو من أوراد النقشبندية نقشبندي نزول ويردز دسان هبني تلدال هذه كولا
ნაკშუბანდი აზულ ვირდას დასან უსტარას მურიდასე ყულებ ჰელ ვირდას დასან ჰებ ქულარილა ნაკშუბანდი აზულ ვირდალ ჟალ რაჭულა უნყუ ქუცალდა حسن استرس قدس سيرس تنبيه سالكين الدرخ سوقه وتسوكي نقشبند بطريقة تسلط أختوز دقي خالد بغداد يسول مكتوبة بوكا ويدنانقو بهجة سنية بوكا أسفل موارد بوكا بات أثيج أغو كينزغو خالب كولا نقشبندية بطريقة هبوغيلا انقو خالدا سنجيب عود ساربجو تنوخ كامل هبونيگي هب نو خالدالون نقشبندية بطريقة تلتا جانب جيبوغب هل دالونگي چي الله استشوزرس بوغي نبون جيب نو خالة شروط الروغل أركان الروغل جنسات اونيزيگي كولل وتسبسبشبين أبوناني هب كولا جنسا حقيقية وچاقوية وستارستخون صحبت هالماليابي هب صحبت هاللغي ريخي ضرور الشروط الروغو أركان الروغو مريد السجال تونيزي كولل هب صحبتكي بهايب أمرو إيش هجو بوك عرب أناني سيف الله قادي قدس سيريس مكتوبة تلتا رخصيز بوك إيشو بيشونكو جندي راك بوح أولب جو كوليلا أسترزا بازول موتسيك ألتا إخيتون جندير عرب زماني نابون أي مراد كولا هانيسان حاجتكي هج أوغو جو إخيتون شيل دسراك بوح أولب جو شيبكو هج إنابون هل صحبت هل شروط الروغو هل شروط الچيا سروك إنكولا توران كامل هيج أونيجي أبو بكر أصحاب رسول رضي الله عنه يسول صحبت هل تخون رثن لي حبول بعاقي أورك استخون صلى الله عليه وسلم استخون هس حبور الدا قوق كتسل بيتسون تانيجي عطيل قرانني صحبت الثلباك الدا بهجة الثانية الدا ويدنانقو حسن استرس قدس سيرس تنبيه السالكين الدا هبرخ سلبو قرارو چيب الله زيب كيابلم نخ كولا هب كيابلم نخ كولا رابط ايسل نخ رابط اچيس كامل هبوناني روك إنه كولل شروط الگي أركان الگي تصونون هل دلونگي چي جيو الله استشوزه بهولا استر تنكي هرقو كون شه رابط أحبيزه كاناني غسية چارهج اچاگو استرس كورابوك اچوگو وجنس رابط اگي الفاني في ذات الله الله سول ذات الفانا ثرو استرس تخون جنس غوب حبيج اوگي محمود أفندي عدنس القدس سيروه ويدينغو خالد البغدادي عدنس القدس سيروه الإمام الرباني عدنس القدس سيروه الفاني في ذات الله الله سوزات ثلجل فنالثرال تنكي هدينال حقيقة الدا قناعت كورونا نيجال روك إنجي روك أولاريل يسأبونا نيجي درس لغو دمسك universitet الدا وتسبسك يابل كورس درس قلوك أراو هشام برهانياس الله جندير تنجي درجة أدعان هبيو الجنة شوت هس أمونا هستت اخيط ربيت أيلدسان هبلا ثيك أبجبوغيلا عند أهلها هسل آليل دا أسكوب أي طريقة تسل آليل دا أسكوب خاسكو نقشبنديو نزد أسكوب مع شروطها وأركانها هسل شروط الأركان تصونيقون صدق خدوسب كولا شاب أبلب نقشبندية بطريقة تلدا بوجب تينكي نوخازول انقو نوخازول شاب أبلب كولا لات آئف هزده استرس مسلول الأذكرال وهن لات آئف هزود أتسبه سبگي رك الذكرو
heb kula haqiqatalda lat ay fazul halt uda janib os ay kinnal gutsugi da lat ay fal jinta khwadulevshungi rikize behula rek el zikru het qodulubu Hasan ustaras qudisa sires maktuba talda janib jintsa qarab jindi zamani ruk aral muriza bazde khun Dağistan'a sul alu ese rek el zikru elarişin abun Hevgin itletek uçezere kularu Hes Hüseyni Muhammed Uriyas Kuddisa Siriyas Kulumik kusunas haburab kularek el zikru Kulumik kusunas Çünkü nitballaharam zamaniyas Çünkü Kulumik kusunalta janib nitleye qara'ula kinaze go abunigi meqsakelere ay emeris seze Jivuk inetinani git ariqata sul stadia bigit su'un jiv akhiralde şaralsun akhiralde şeguru Murat bugeb ay ya şkola su'un ya madrasa su'un Murat bugu jinsa tsalarabju muhkan habi Zahiriya ilmu esut Godinan gut ariqata sutki jivuk inekula jindir Murat qast su'i heç elsi Sarşe qast jindir bugevsun jivuk ine behularu jivuk inekula qana'an jindiye jind sahabule jyeldasan natija hasulsi Murat bugevsun natija şirru kuleb İlahi anta maksudi ve ridaka matlubi abu levra'i nitle daha bagi hak sülelsun nitluruk ine hebu nitle da taze kulevju shab abilev stadiyal da shab abilev nukhsun baç ula lat ay faz darugel askaral jib latifa chiyasul bat saltana'an chiyasul qarqalel da sant abiat amal gibuk ule bat salsuleb haqiqatal da gosgosut natijat unanani gosgosut ruknu şart adab unanani hevgini tletak uçezere qularu Naqshbandiya tariqatal qana'an chiuk inekula mala yani aldasa usululungi halala batsa dabjinsa kululungi kaki churialda huzuralda haburab Vajinsa jindir havasas da чувствительни органas da naq kontrol habululungi khasku beraz da naq Webugunitledak uçezere qularev şeyin abunani beras bak kharab surat kinkini gijib khalasun kularu insana surek edasa naqini inal dararal dasagi hebunitledak hazigi biçize kuleb Hes abura kula Kuddisa siru mesedila su Muhammaditsa komünistas da haleb anani televizyoral da sambugeb zaral murid zabaze Dozila jiv jumurida seç ubugu kezebuk anilagob. Baktu kasadu hajiyasu Muhammaditsa abulebuk arab kula Kuddisa siru ashab televizorila ruqaltu qahba bugin abun doma khatsuk igu guruni kanal buk iç evjaqa nuskugi kinuskugi samnuskugi internet gibi gev zamaniyet Netsa khalabe shet abazut un ruq giçi Allah haste kinşulev hevgibu nitletsa uni habize kulevju şeyin abunani ustarwa tarav ularu ustaras virturav ularu ana anitlruk ine kula nitletsa çünkü nitler tsaq baqi halt izabun çünkü nitleye natija tujueldasan sushnos hasul tize kanani nitleye kluravju yaslut shukrurets habulel sunt utsebe wedinangu nitlet seeslut ruknu şart unulelsun adabal unulelsun habulevju nitlet salhan habulelsungi Ve unqabilem stadia darajelde baç ulev kula muraqabi hel muraqaba zulgi tariqatal sulma şayih sabal jodot sagu nijedat sebe aburalda san kula khasku Kuddisa siru Said Afandiyas jaltsu safaras indal Dağistan baxun qatire xun hebak alda
цинки устар абулев чиугин абун жодоте хеватичила жодоте хеватичила цинки вирда зуқбала хидал цинки тухтузда қолқе хабуле бугуанила маияталда сатаде маслулевги хечуанила бит умбугиле хебин абуна хес шейн абунани маияталда сатаде цу устарза базмаслу нитлеқе бачанин абун гуругу хем маият кула добрек элзи крулат айфазе адинан мурақабазе главни жулун хетрек элзи крулат айфазутки чиасул камилуле бугунани айқуқе жинца цақбақун жаққасе қуяс камилхини кинитлербук инепцересезул адинан ومعية تلوتكي تشياس جنسك وانا عند اتشي هبولي بوغوناني انسان السهب عونجي وكاسبوكي بحالت ابو جاقا سبقويا سروكي العدامزي هبي هاي بحالت اهجو وهاني سانيجي ابي زبوك غرب كولا چانجي مراقباز دا روغل چاعز ابوني نيجي بيتسولا جندي خاين استاراس هلنا خيگيروسون فلانا وير جندي كونين ابون ცუცუ მურიძაბაზდა ქულებუგუ ელმუცალიჭელ ტარიყათასუთ უხტუზდე რაქიჭელ უსტარას მისალათლებუსანი ლატაი ფალმასანანი ცერეხუნრუკანშინა ვირდალ ჰარიზე ქულარელინ მურაყაბი მასანანი ლატაი ფალკინალ გუნაყე ულილინ ღოზულ ჰალტინ აბუნ ჰებ მეყებუ ნიცედე ჰებ ჰედიმ ბიჭიზერე ყულარო ტარიყათასულ უსტარას ნიცლეე მურაყაბი მასიდალ გრუზ ცუდაჰა ბიჰა ჰაბუნიგი ლატაი ფაზუთ ასლო და სანგუღოლატ აიფალ ჰარიზე ქულარო აბურა მანა ჰეს ქულარო ჰებუგუ ყოდულებ ტარიყათასულ უხტუზ და ჟანივ ჰასან უსტარას ვედინგუ ყუდისა სირო საიფულა ყადიას რეხსულებ უსტარქიასულ მაყამალ და უგევ ჩიასკი ცინჟინცა ვირდალ ჰარიჭუნანი ჰესულ ბატინია ბრაყაშუთლილე ბაიბი ხულილა დათა კუნ ბეჭაი ჰასულ სიზე ჰევყოდულუბუ ტარიყათასულ უხტუზ და ჰეს უსტარზაბაზგი ღოლ ჰარიზე ქულა هدینانگو موریزا بازگی غول ویردال هریزه کولا روگو چو ویردال استارس یکی ده هرولل چینگی تسبه هبوله بوک ارال دسته ده هرولل یکی بوگو چونو خط هبونی علم نوس ازارگو ذکرو بچیا درسلرب حفظو نفس alde چی اینه عند سبه استار زباز مرید استا مسئوله ويبو نتلتا الحازي كولجو أما دي قاوستارس كينا گوگي بوسون فلانا قنابون صحو دوبگي هبون چيچه هب كولا هو چيا سول حاوقلي هدين مريد وك إنه بيهولارو هل طريقة تسلط اختو چيا تساليزي كولا هدينانگو جيندا سالحاليو چيدان چايدال برچينگو عدامازدا گراعون فلانا جاري چيزة تلوينچ اوگو نبسا جنديرك اتل چوحي رخي زبيچ اوگو بوك إنه نتلكيچو كوتاكال دسان كاميلال چي گورل هيدال بيچي بوگو ساي بوگو مريدان چايدال دوستات اخزگي كولا دوستات سان فايداگي بوسيزه كولا العلم بين اثنين ابوق علم الحيبو قلك ايقو چياستا هورقلوبوك ولبجو چوح عراو چياستا الحي شولارينجي ابولشه سؤال تخزه دو چوح ياس العلم الشوزه كاناني ظاهيري ابوك ابات اني ابوك اچيوك اني كولا هردولو چي هم نجد صابونا قدس سيرو سعيد افاندي استانيش حجل دي اولاغو نجد خب چینکه زپی صبورب هسوک اشهایی بوگب امنی بوگب اون تی بوگین چهیل موریزا بازگی نقروگل عسینا زبیچی بیان کنگوتی استار سوق این دال کینو چی تو حالسکی وکولارین تویو نچارا وکولین تویو چینکه حالخی سارا وکولین بات اب احوال حال وکولین ابون چینکه قدس سیریس ابون هبوگیل دیرواز جندیرگی رک اون تیزاولی جوین ابون هترس هچ اوچ احيال واتساز عيسينال واتسال نختات اميج اوغو
هل استر زبازه بحالی ابولا هب قدلو حسن استرس قدس سیرس مکتوبه تداگی دا تونل دوک اراو محمد رسولی قه الله جندیر حال الجنب کلت باتیو چهیل داغستان اصل علیم زباسنگی موری زباسنگی جو کولوک اراو دود سایل دیرواست طریقه تسل بیت سیل عدمزه طریقه تسل بیت سین ابیدال عمو خلقه بیت سیزه بهولب تو خواص زبیت سولب تو خواص زبیت سولب تو общий куца читлуине бехулару тариқат шивгул халарел чаздат севеки ва қунжинца гоздаричизе гуричуларе жарицизе хел жугу фитнел дегит амула дол қусел дегит амула ханисан кула цинги ахлу сунугу чидан чайдал жиндат эхедал яги аммаб куцалха таскиятасул бицун аммаб халқ бугунани хассаб куцал хассал адамазе бицун баянке ше устар забазе хел бихали хабуле букинас хел абуна жинца қуддиса сиру хасан устараски жодое хел кутан калдасан бихали хабулин абун хебгинитледак учезере қулару أبونا منالشوريو محمد الختم ختم والصلاة ليس من أوراد النقشبندية نقشبندي نزول أوراد از دستان هب هلچيلا بل هما هب كيبگو وظيفتان وظيفة بگو إيش من وظائف النقشبندية نقشبندية زول وظائف الإيش از دستان و يستعملان جيبك يبقوا حالت إزابولا سندقوا حالت إزابولا بنية قضاء الحاجات حاجة الأوريثة وحصول المرادات مراد الحصول فيها ودفع بلاه نقشويثة وقهر الأعداء والحساد حسد الألو دا الله قهر حالها بيثيل شزريثة تشبه بيجي ورفع الدرجات هدينكو درجة بحصول ثياتلقي ووصول القربات الله است إنسان مريد عقاد ثياتلقي وظهور تجليات جندية زهير ثياتلقي تجليات الهل كلا الله سورة قلدسان إنسان استراج أولل أي زهير ثلبي وتيسير المرادات مراد ثنبوجبجو بحالية غوص نية قاستبون والتفريج الكروبات هدينجو أورغل باشمان في برخية وإزالة الغموم والهموم أورغل باشمان في تأسئي وشفاء المريض انترو صغهوية وغيرها هبقورة مما مست الحاجة إليها جند حاجة قد أنشينا بجيالة طريقة الأسترزباز رخصول الدسان كولا توجي أختوز دقنيت بالاهيدال خاسكو مواقف سادات سيف لقادي قدس سيرو يجيب قرب هلدا قال الدسان كولا سبب قراءة القتم تصالية سبب أميري سبجيبو جيلا كيجو جوياتلو أميري سبخا أصلي بجو دفع البلايا بلاه النقشوي جاقا سبقيات عن أمير البلاه الكيداروك إنر محمد سعيد رمضان بوت إياس رحمه الله غورك عربي كالكو نيجي درس كلولا قوابونا غورك عربي كالكو أخير الدا جيندا حبوك عدنان بوسور بابزدت أدي بلاهل جراج عرب ويدينانگو حب وك عدينان بوسور بابزدت أدي إنجيل طلبي جراج عرب وك تاريخ سالاري لتاريخ سالي دالي نابون غستابون بوك أراني رحمه الله استا حب وك هلدا خدو تسوگي وك باج إزي بوگين أول داگو مونگی مشکیت هلدا جانیو قواهی زویزه وگو مسجد الایمان هلدا تفسیر اصل درس دوتسا کلولاگو وهدینانگو دودت صداق کی قوال دانس ایلا تسوچیگی شایتیزه وگین
rahat halda, ibadat halda bugün şamaslurak ki fitneyelde sörize bugün, Irak'a surak halda bu surba bigi, boyneyelde iyi adinan kweze bugün abun, şibilen de dosabilen. Hep kula avaraga sallallahu aleyhi ve sellemes, hadis hazda bit sule bugün, sahih-u Bukhari'de el-İmamul Bukhari'ye sreksuke, آخر زمانیت قوید سا قوید کشاب گرونی قوباچ اینارین ابون تینگی نیت حاجت هیچ اگروک اولارو کنل گوچی تینگی نیتلت سا دعا الحم هبیل ده خسکو مرید زبیجال قطمو یسلوت اخل خیل ده هب کولت سو سبب Kiyabilen sababri kulubu Seyfullah Kadi Kuddise Sirres Mavakifu Sadat Abu Levjindirt Ekhalda Hebugila Muridza Bazul Virdazul Tluharab Muqsanli Bat Silun Wedinangu Hezul Bat Inyam Halasut Buge Muqsanli Bat Silun Kakiye Sahvityasul Sujda Adinan Misalaslebu Sanani Nit balana ni jaqqa nitler ahval halasutli jaqqa adinan muriza bazul bat inalde tingi zaif tireşt arab zaman nitleda çudi batularu şeyin abunani isyanal munahalgi nitler zamaniyat tsatlum bale bugunanit ade nitlet tsere aral darsazda bitsuke و خلق دا هرقو انسان قوسیزه گورب جوگی هچ اونانی تلویزور ابون اینترنت ابون هچ سوگی دب ابون آدم از کولب کنگ امری سب سوپرمارکت کنجی بوس هرب رسیل دا هبورب کین هبورب ابون شوارب گی کولب بگونانی وهدینانگو آدابالگیت اونولل هچ اونانی ویردازول چان روک اولل نیتلت سهرولل ویردال Rast erenebret elgiret un. Çünkü hanisan avrat bakhun, dubasan avrat bakhun. Ve çugida şar'al kankarab kutsalda khaskuruç şabat sere buhtulun, sebe rastlun. Rast hedal, rahmatasul malaik sabigi, nitleda sarik kasulel ruk'una keule ruk'un. Çünkü nitlet bat inalde zaib sibaç iç ugubuk ularu. Reseç unil çünkü katmolde ahal hiç ugu. Jan kasev kuyal nitleda bihula murid zabaz heda ansu kutakab heldet adek ark kuleb heç evli. Khasku Rus habat dubahanib murid abulev shino chiwach anani changi Rus habirugu. Başta brusta da satsikun muridza birugel. Çangi Rusa birugu 90% muridza birugel. Nitl balahanani Ruzman alde adinan hidal katmo deraç ize kulel rugiş haraç ulel heçu. Şeygurel hidal dada kun nitleye İslamiye din bitşaudasa Çuhu inat amar buk anigi aşık bu maşki tara madrasa biran nitleda bi khulubu dahta kun adam aljal rusul el ruk ijo dorgu manhaj nu khalde ve dobgi buk initler awal da buk arab hal tu ballaha khutle çik keza urav zamaniyet Jutlu tawbuha bize Allah istewusize ama hurqu zaman arab zamaniyet dosta doballah ki uçule xelgi uçule jiusule jindirgu awal da buk arab dobgu mazhabalde nitki hiç uguruk ine hedina nit rusulethun nitlergu awal da buk arab qasawatal de din biçaze sebehun nitlet komünistas haburab Heljan qasev quyat qatmo de muridza bi khwadize kula khwadic ugut ubalaru çehe rusa basri kemugel çin khal sheheb kula muridza baze qar heç uti statistika abun jubuk ula çan bugeb naselenie hem naselenie uldajanu çan bi hinçuk ize beule khazaisto khalabun çan murid jiuge približitelna Çan vaç ize kulev. Çünkü nitletsa godi anqargi habic ugu. Sali dajani sunu çünkü ustara su qeijinsa
Dunel batan shinel gaflatalgi munahazul hiralgiratshun heb kula ditsania tabuna dir munahaz dalshun ustar khwezawizeelen chiqat iwaqadina sebju Hasan Ustaras Quddis Asires maktuba talda qaw qejal rugila adamaz musur balib khal adina selchin abun qaw qenitletsa gits aqba qizekelarish nitlruk ine nitletsa ustar zabasan qarab kutsal hir burkhulelsun heziye bihali habulelsun heziye ratshize huhtulsun hiralsun nitlech ugu hebgi nitleda Kuchezere qularu. Hanim sual tkeze behula tsutsu iman zaifal adamas. Khaskut ariqa tasul tingi manhaj nu khalte jatlu hinchel. Jodor adat ameri sezul hezul buk ikhalabun Quran hadis heb Quran hadis halda bugi shinabun. Nitleda hazi kula khatmoda weddingu salat halda habule shinabju ya Kur'an aldasan, ya hadis aldasan, ya İmam Zabazul kalam aldasan ba karab hiç ebli. Ama hep avaraga su zamaniye sallallahu aleyhi ve sellem su zamaniye hep kutsal habi şart eçu. Şeyin abunani. Avaraga su sallallahu aleyhi ve sellem su zamaniye helde haca truk eçu. Mustala halde haca truk eç evkinigi. Usul ilmu de haja truk iç elkinigi nahvi gramatikiye ilmu de fail maf'ul muzaf ileyhi muzaf abun hel de haja truk iç elkinigi ki de çi daruyel de haja sulev daruyel de haja sula unti bakkarav zamanel çangi unti but sebebuk iç em nakbakkarama khadob untu dare qarab daru Utsize karab. Çünkü habize karab tuhter zabas. Kisa busun. Zubalasa busun guru. Ay khurduz da sambusun do tuhter zabas. Khurduz da sambusun. Kher. Çünkü dobjivci kharil resept jodotsa tsunun. Hel İslamiye din alda janib ki Kur'an, hadis, icma, qiyas hep kula aslu masadir, usul ilmu bayan habuke. Çünkü masadir al masliç ugu muhtalafun fi jindit ihtilaf bu geb kavlu sahabigi ve etsetsugi dabgi usul ilmu tsaları çiyaste hepsaleb unti tsik idal, balahal tsik idal, tariqatasul maşayikh zabasuna jodor tariqatal da janib khatmabi Hel katma bir rugu zikru jindit bugeb, salat bit jindit bugeb, taubu jindit bugeb, şahadat jindit bugeb. Çünkü web göre tsugi dab kinnagu Kur'an hadis jindit jani bugeb, utsarav habuna hes. Çünkü jodor zamaniyet bugeb, bala halki talabigi kinnagu hes nakç alevsun jibuk ine. Hep ginitleda kuchezere kularu. Wel katma bi ginitleda rihula changu bat abat el. El katma bi jodotsa utsaral chigi jahil zabi hechu. Helrugu kinnalgu. Çünkü avarak zabazul naslabi, ashab zabazul naslabi, Adi ana maqamasul wali zabi şeyh zabi ilmu da amal reqaral alim zabi nitleda sagi milli onu khas Allah sukagi hinqaral wara gibugel taqwa gibugel nit jodo da tat shaklizegi khularel hebu nitleda haze kulejo hel qatma birugu mawaqifu sadat alda sayfullah qadi quddis asiru esreksulel ختم خواجه کان ابون ختم الامام ربانی سو ختم داغستان الدا نیتلت سالولب چینگی وی خدنوی قویاش احد قویاش قسه چینگی ای اتنی سردویاش ختم المحمودیت ابون محمود افندی سو ختم بگو ختم محمد مظهر الختم بگو ختم غوث الجيلاني عبد القادر جيلاني يسو ختم بوغو
ختم محمد معصوم الختم بگو هدیننگو شازیلی ازولگی ختم بگو نقشبندی ازول گوربگی شازیلی ازولگی ختم بگو سیف الله قادی قدس سیریس مکتوبت تجیب رخصول بگب کین حبیلب ابون جاقل سب قویل داغستان ده حبولب نقشبندی ختم بگو جندیل بوك إن كل شروط ألقي أركان ألقي أونراب أما شازيلي قاتمو إلان أبوناني هبوغو بركة هادين هبولب تنجي بركة هبولب كولا شازيلي قاتمو نقشبندي ألثونيت روغونيجي شكولا باق مدرسة باق بوك أولب كينيجي پادكا تاويتلني كورسال أبون أسيال كورس هذا إني عن سبه تنجي غوتشي جوك إني قاج أراولثون تسوغي قوة تقودية بهير جندت أتلزي عن شازيلية بطريقة بهاية بوك إخقالها بون نقشبندية بطريقة تلدي دانده كون أما نقشبندية بطريقة تلثل أسهار كي الله هسته مريد شزوي كي هب تسوغي دلت أروق از دستگی جي قوة تبسونگي خيخ خلسونگي ريك خلط أختو شين أبوناني كن نبقو جيبوك إنات عجب ريال دستك وانا عن زهير الدستان جيب عصب وجنس جندير بات إن قاج ألبسون إنما الأعمال بالنيات أبوك كنا نيجي عمال نية الخلها بروجين جاني سنقات إباق خلبوك أن إنسان سو طبيعة ليك أبوغونا نسيك أبكوشا بوغونا نكوشا هسكنا نقشبندي بطريقة جيب تسوغي دلت أرو قازو سيد سن جيبوك وهبجي نتلدك وچزة ريقولارون وخدوب منال چوري ومحمد يتساقادو لبوغو هادينا رابي يستعمل الختم ختم جيب حالت إذا بولا في أي وقت شاء بوك كرب عجسوس ختم بيزا بولا سواء كان ليلة الاثنين اتني سردو يسبوك أغب أو ليلة الجمعة رزما سردو يسبوك أو غيرهما يجي هبك يبقو قرب سوجي سردو يسبوك على وفق الحاجة حاجة تدرقون إلا فيما حرام بجويات لتني خود إزعان مثال سيبوساني تو حرام بجو تشيا سشوزين أبون قاتمو هبيزة بيهولارو هبو نتلتان هذا كله جو قاتمو يسلوت حرام بجو هاريزة جي بيهولارو هبجي نتلتان هذا كله جو بگو هب كلهانيسان مناو چوري ومحمد الراعي الدسان بوغي مراد أما نتلت هذه كولا بكرم زمانيت بهانيجي نتلت طريقة المشايخ سباز هذه ترتيب السنروكي زمان بيخي زمان بوكي هب زمان نتلت ساتسوني اسلوت بركة بوك ولبسي تختوز دا قوق فعادات سادات زو العادات سادات العادات عادت هزول خانزة بروجينابون چنگي چحي العدم زول عادت بيتلارم جويلة سيك أم عمل الدستان جيب هبون هبو جيلا عادت بيتلار الجال زول خانل سنجال روجل بيشونگو سيك أبابون ومن خالت أسادات شو چوغوني جيلا جنسا سادات هلگون جوا قوي هبون سيك العدم هلگون چحي الچيگون أداب يبكوتسل حرمات يبكوتسل ينالو سيادة وسعادة جندية تليح كت أدي عن سيجي الشولين أبون خزينة الأسرار دا هب قنبو جل دارسون حتى أن مشايخ سبيجالو جل حقسونغو يعملون جدود سابولب كل يوم مرة جيب قل تتسنو خابول الجيرو جل أو مرتين إيقونوخ صباحا ومساء ردلقي بقاني دقي أو دبر المكتوبات الخمس جيبجي فريزيب كاكيدا خدوبجي فراجع منوس خزينة الأسرار ده ترى ما فيه هيتلوت بوجي جدود بيخيلا نسيال ده سابقودان تسيلان تلاويل استرانيتسا
وهذه الأقوال مقتبسة منها هل رعبي هل دسان روس هراروجين أبون قلبو منالشوريو محمد إتساب نتلت هذه كلها نتلت صحابو لبجو جيبوك إنك على علارب أموش شولارب كوتسال دوزو زمان يجيب جو كاكتا خدوب هب هبو لبوك باتهاناني نتلت هلا نتلت زمانيت أنكي دجانب تسوقيات كي أبون قاتموده çünkü raç ulare makal dahal guruni murizabi bak khal habunha çünkü jib qoyil haburav zamaniyas top qatmut ad qarav chigi tsuk igul habgu guruni chigi waç ularesi hep amuna tariqatasul ustara tsubak aldat amuleruk unugile jib qoyil adin shazile qatmu abize متعزه بروك ولروك ونقيل تلوتان قيل رخشاريل هب كولا نتلت سعادام از دا عبادة چال عزبي زبيهولارو تسوجو هبه سيك اب كوتسال چال علاري كوتسال چال عبيد شازه بيهولارو منال چوريو محمد صابولان بيشون گوشت ايبو كله جوبو گيلا چال عزيگه هبون جو تزه بیشونگو بکلاره جوبو گیله ازار تلشوره مخجوته نیتله دبی خوله هم دنیاوی هم آلویت کینگو طولب مثال لبوس هنی تو کینو با قنبوگو ننی دوب کینو طوله چزه یا ابل یل اون یا واسویل اون دوستا اده کون کچ اوگو حق لحظه تالده اسیب سریع عدم از بیچچ اوگو بوک اینه بالای قلنا قنت اونو گل کوچ کین قل قرشید سوالته کانت ایزارونو گل نیت گیروک اینه کولا نیت الله سو دین اسلوت نیتلت سچ العل حبولارسون عدم از نیتلت سقو بوک خیزابولسون غیره خیزابولسون هل دبار جو عمیر ابو هبوگو طریقه تلسورق بوک الشریعه تلسورق بوک الداعی است خلق اسلام دی احلو چی است جیباراب طريقة تلدخور خرب حالت إبوك أهبولب شريعة تلدخور خرب حالت إبوك أهبولب هسلوت نتروك إن نتلت سسان جيب هبولب سون وخدوب خون قالب كل منال شوري محمد إتسا وفي وصية المرشد الحقيقي حميد أفندي هندقة حميد أفندي السلة تنكي حابورب وصية تسلوت بوغو قدس سيريس لبعض مريديه جندير تسوتسو مريزة بازي خون 9 أشياء إيجوجو ومنها هلدسان كولا قراءة ختم الإمام رباني سو ختم تصالي الدسونجي وسية توموغو في كل يوم وليلة جب سردو قياسوت وردز دات أجابي هبي دينا سو واتسال خاسكو مريزة بازدا هرطلو معنا إنجو دوتسا خويزة تونغوت هب خوك عميري سبجيبوك ولب في الدنيا الجي ودينانجو قلوخ كي ورطلو باج إيالدالون منال چوريو إسا حاجياس نيجيكو بيت سارال درسلون تصاني سبب سوني لجو تصاناوي خوك إيالچانجي تلك أو مريدا سوراك خواني لجندي ده خون أبون راكي بكون إسا حاجياس جندا اسكوتين از ده هارون جهج از ترسلو خوز دستان عمر جالجيت ألاب هبوليل جهج جندير قاعدين غزولو جبات إتساج عيدال يجت عيدال جالتلون جدود سغوسية أولتيماتوم جلسة راعي قرقر جهابيزة هل قانعان مريدوك إذا كلا مريد استهورتلو دنياوي الجال جين سريت شالاريوسون خواديزة سلط أبيت الفيجي كيزة بيت شالاريوسون هب أبورب كلا مصطفى بوغات شامسل علم چياس نوجت داران بازار عقل خيلون جيتسين هابو جيلا هب دنيا بوغيلا خيسار دولجو تسين روتسون تسين خيرخون هس نجرا چيچ اوغوروك إن سيلة الرحم عقل يلده هرطلو قد الهبيلده چينجي نجي هچ اوغوروك إن نجر عرمولده بركت با قللسوني نبود فراجي همون هل دوسا إن ظفرت دو دهباتنني والختمات لا
ختمتلقي كثيرة جدا أقعمرقو نتلت سبيت سوقنوجي مواقف ساتر درخ سونوغي نابون فمن هلدا سانكولا ختم خواجة كان ختم خواجة كان بوغو عمي رسب نقشوبند يزوت اختوز دا جانب رخسولبگي خالد بغداد يسو قدس سير يسو مكتوبة تل دا رخسولبگي هب كولا ختم خواجة كان وخدو كولا ختم الإمام الرباني يسو ختم داغستان نتلو مشايخ سباز إمام الرباني يسو ختم بوسانا هب نتليه تنجي بهاي يبقي حبيز صناعة تبقي جي بوك إناس وهز دا تسيك كنشالا شب زمانيا شب سيك أبوغب أبون وختم المحمودية محمود أفاندي سو ختم وختم سيدي محمد مظهر الختم وختم الغوث جيلاني عبد القادر جيلاني يسول وختم الخواجه نقشبند يسول ختم وختم محمد معصوم الختم وختم الشاذلية شاذلية ذو الختم ولكل منا استلاح معروف هذه جل ذا استلاح الرجل جل ثلل لدى أهلها هثل أهل دا أسكر فراجع منوس خلاصة الآداب ده لمن أراد فتح الأبواب الله استقلم نخجن دي راهز قرار وچيسي خراب قوق هورال أداب الأورد إخل دي منوسا هب خلاصة الآداب ساليج اگو رس هج مريد سي بخلو قصاد حجي سو محمد تقدي سيرو يتسو زمان بچر و خير و عريسة چيست تسيقان انقوال دا ميقابل سنابس نجست اسكرو که زمانی عدور چون ارمیال دستناق رسولگو دور خلاصة الادابوگی بیشینابون دوست ابونا بوگیل اما جیگی جین سبت سالیچ اینابون دو کنزه دوگی وچون ستولونا قدوگو عدور چیزا اونغونیجه دا اسکو وچان عجیب خیابون ابونا غوص رقو خلاصة الادابگی خلاصة الاداب تسالون راعولاری لغوص سینابون ويبوغو جاقا سيقوية المريزة بازوت بوغب اونتي جدوية قراعون تساليج اوغو عالم زبيراقخيزة طريقة تلتراقبوك شريعة تلتراقبوك مدرسة دي خواديج اوغو زهير جيلهازة طريقة تلت اختو تساليج اوغو ادابال جيلهازة هيدينال چي جاقا زمان يوقين اولا روك اولا رو شگوری لدا نیتلر زمان خال هبونگی کاتازی کولا هبو نیتلر داتازی کوله الخلاصة الآداب تسالیز کولا چیاس بات این یبجین دیر آداب چیاسو شولات هزه کانانی کید دا گوت سالو لیلشونگی بوک اینه کولا پاوتارینی هبو لیلشون خاص کود عریقه تلسوت اختول جندو من جنودی لا سیف الله قدیس ابو لبوگب الله سبويز دا سنبويل هل كولينابون ودينا نقول شرعية أختو زولجي قوقب خلاصة الآداب عدي نسب كوتاكو دا سنشيك التأخل بداية الهداية أبن الإمام غزالي صوت مريد سكوتاكو دا سن صناعة برقارة ظاهرية الشرعية الجنسة جندر نفس هالدا خور خرال امر بجنسة تريد إذا خاص قروب العبادة تسلوغي عدم از ده خنجوا قوية سلوغي هبگي ابولاني لبقلو قصادو حجي سو محمد إتسا جيب متصل ساليزة كولت بوغي نابون هنجيت اخيخا ديتسا ديداغو نوجيتسا نوجيتا روغيشنيت جاقا قويس نسك القاح او روغا كينيجي نتلتسغو القحلي استرزا باز بيت سولل دخون نتلتسا هابوللشون هيج الفدال هيش بوغو جاقا سيقويس نتلتا هرطلو باج اولفشينا بالاهكي كولفشينا بدعبارعيجي دنيا لاس نتلتا بايرخكي تأجان نتلكي هارون روغل تسوتسي فتنالشونجي دعبا دولالشونجي تسوتسا دخون راك خوارالشونجي شه نيت جندير موسيقى راج انقوت إيال طريقة تلسورة قلدگي ودينانقو شريعة تلسورة قلدگي ودينانقو منو سايلة تنبيه السالكين أبولت إخلدگي
عجمل قربوك سيف الله قادي قدس سيرو استخون حسن استرس قادلبو قدس سيرو تنكي هت كابيل دالسون جوك أتهيل دالسون مورايو فستا جو بناسكيل داتشاراو عدم الحاليو جوك إخلابون قدس سيرو سيف الله قادي سبتنبيو سالكين لكتاكل داسن قديب قمة قلبوغو جيجي جوجي قلو خدو أبيل ساناباز داغستان أو دا قابل بوك عرب جورنال تسو نيجا خروجل هل بيان الحقائق قابون هباك أو دا قوالب كولا حسن أسترستخون كاكي هل قوات إيش أزاون سياس مقالا هسيلا هبت إقالا گو چينا قتونج إلا كاكارو گوريو هاب دوب أبون تنگی غرق غزدانوشیسا برهر و علیم چی ابو سفیان اکای واس قلبوگو حسن استاری له قحیسا قدیس سیروی صلح قلوت هو برهر العلیم زباسن علیم چی وگی لهس بیت سولب جو قرب جو شب گل های هچ اوگو قربات هیلارین ابون هس سرخ کن الله کن نزدگو هز دست رزی تگی الله سيزيت ادي عن مقام درجه گی وهدينانجو وجوهرة النفيسة بولت اخل دقي في عانة طريقة نقشبندية وبهجة سنية وهدية الذاكرين حسن استرس هدية الذاكرين ويدينجو وجوهرة النفيسة حسن استرس قدس سيرسول ومفاخر العلية وغيرها هل قرلجت اختوز ده كلها طافحة الكن القدس أنجلا هب نتلت سرخسن شنبجوس وفيها هسلت بيان لائق رقر بيان بوغو فراجيح من هل دوسا وفي ذكر جميعها هل كن القرخسيس لتلا عسيرة في هذه الأرجوزة هبقوق كاختيت الكن القرخسي تنجي جيب زحمتها بإيش بوغينا بون قلبو منال چوريو محمد إتسا نتلر درس هاني طلبو إن شاء الله تعالى أسيب درسي دا نتلر نوجه بيت سيزي بوك إنه كين نت ختم الدراج إنه كينم نتلر أداب تسوني لب ويدينانگو كين نتلروك إنه نتلر تنجي ختم الدسا اون خدو أداب تسوني لب كوتسال نتلتسا نوجه هب بيان هبون بيت سيزة نتلت درس هاني طلبو زمان تلعون والحمد لله رب العالمين